ٹردا، تیکوں تمیز کونی؟ اتے، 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 اتے۔ اے تاں سارے میݙے کپڑے بھر سٹے نے۔ ݙیکھ ہاں، بدتمیز، تیکوں ایہو کوئی تمیز ہے؟ ایݙے، ایݙے آ، ایݙے، ایݙے۔ What you are? What you are? اے کپڑے سارے پسا سٹے نی۔ چل، چل، چل۔ انگلش ٻولیندے وے، کسے دی سمجھ نہیں آندی۔ میکوں کدی انگلش آوے نا، میں ݙیکھ گھناں۔ You are what? ونڄ، ونڄ، ونڄ۔ What, what? چل۔ تماشا بݨا گھندے وے۔ میکوں آوے نہیں انگلش، میں تیکوں ݙیکھاں۔ او میں تیکوں سکھانا، میں انگلش سکھانا، کیا مسئلہ؟ او یار، میں ویندا پیا، میں سارے کپڑے بھر سٹے، کوئی انگلش وچ میکوں مندے کڈھے۔ کیا آہدا ہے؟ مندے کڈھیسی میکوں انگلش وچ، میکوں سمجھ نہیں آندی پئی کیا ہے۔ میں تیکوں سکھا ݙیساں، پریشان نہ تھی۔ آ جلو، تیکوں سکھانا، ساری انگلش پڑھانا تیکوں۔ اللہ دا بندہ۔ تیکوں استاد بݨ کے انگلش سکھاندا پیاں۔ جی ہاں، جی ہاں۔ بندے آلی کار پڑھنا ہے۔ جی ہاں۔ وݙے آ ڳئے مندے کڈھݨ والے۔ وݙے انگلش وچ میکوں مندے کڈھیسن، گندے گندے۔ میں آکھدی تیکوں ٹرین کر ݙیواں۔ پڑھ، یس۔ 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 اڄ دا سبق تیں ایہو گھنݨا ہے۔ یس۔ ہاں۔ یس۔ یس، یس، یس۔ یس۔ ٹھیک۔ یس۔ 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 ہاں۔ یس۔ ہاں۔ یس۔ کشتی بھڑدے؟ یس۔ بھڑدے؟ یس۔ یس۔ کشتی بھڑدے؟ یس۔ جی۔ جی۔ تہاݙی یس سمجھ کھلے کھلا ہے نا۔ اوئے یار، میں تیکوں ہݨ ٻیا لفظ سکھیندا پیاں۔ ہݨ توں انہاں کوں کٹ کے آسیں۔ اچھا۔ ہاں۔ واہ کملا۔ وݙا کٹیسی بھائی، وݙا کٹیسی۔ ہوئے، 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 ہوئے۔ ہݨ تاں پتہ ہی کیا پڑھنا ہے؟ کیشے؟ نو۔ توں میکوں کھلے تے کہنا لڳسیں نا۔ توں مار کے آسیں، پریشان نہ تھی، ونڄ۔ ایسا کیڑھا آوے والا بھل ڳئے۔ نو۔ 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 ونڄ۔ اڄ کٹ کے آویں۔ نو۔ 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 او۔ نو۔ کل والی مار بھل ڳئی وی؟ نو۔ کل والی مار بھل ڳئی ہے؟ نو۔ اوئے استاد، تیرا کھڑا ککھ نہ رہے، اوندے کھڑا کھڑا ہی نہیں۔ تیں کو توں کٹ کے آویں والا، توں کھلے کھا ڳیا۔ وݙا کٹیسی میکوں، میری کان۔ کیا کھا ڳئی؟ نو آکھیا نہیں یار، وݙا کٹیسی۔ تیرے اللہ دا بندہ، تعلیم میں کٹ کٹ کے بھریندا پیا۔ باقی کٹ کٹ کے بھریندا پیا تعلیم، کوئی شک کوئی نہیں۔ اللہ دا بندہ۔ ہݨ پتہ ہی تیرا ݙوجھا لفظ کیڑھا، تریجھا؟ کیڑھا ہے؟ Very good. Very good. Very good. آخری لفظ ہے، تیری تعلیم تھی ڳئی پوری۔ Very good. کیڑھے کیڑھے لفظ ہن؟ یس۔ ہاں۔ نو۔ ہاں۔ تے ویری گڈ۔ ٹھیک ہے، اے ٹرافی ہے۔ ہاں، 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 ہاں۔ میکوں اے چیز پورا ݙے کے میں کھلے والے بھل ڳئے۔ اے کیا کرا، ویچ چھوڑا ہی؟ ایکوں ٹنگ کے کھڑانا ہے، عوام تیرے کول پچھسی کتھوں ہوئی ہے، توں آکھیں سکول استاد آ، میکوں ٹرافی ݙتی ہے انگلش دی چ۔ کیسے دی ٹرافی؟ ٹرافی۔ اے ویچݨی ہے؟ اور ویچݨی نہیں، شیلف تے ٹنگ کھڑاوݨی ہے۔ شیلف تہاݙی تے؟ اپݨی تے۔ اے، ویری گڈ۔ ونڄ۔ Very good. اڄ پہلوان چپ کیتی ٻیٹھے، ٻاہر نکل ونڄاں۔ کیا اڄ تاں میرا سبق صحیح ہے، کیوں انہاں دے کول پچھ نہ گھناں۔ کیوں روندا ٻیٹھیں؟ میری ݙاݙی مر ڳئی۔ Very good. ارے، میری ݙاݙی مر ڳئی، توں آکھیں ویری گڈ۔